waxaan halkan ka jeedinaynaa ee insha Allah in aan baaq nabad geliyo oo ku wajahan dawladda Soomaaliland iyo gobolka Sool in aan iyadana ka jeedino in wax kale aan leenahay walaalahayow dagaal wiil uun baa ku dhintay wiil kuma dhasho in nabad geliyada hal qaato ayaanu leenahay dhinaca dawladda Soomaaliland iyo dhinaca reer Sool iyo waxaan u leenahay hal qaato nabadgelyada isku taagtay nabadana waan taageereynaa waan taageereynaa Allah la jira leenahay taas waa taas reer Awdal waxa la rajaynayaa ku jirtaan nimcaad haysataan deeqaha Ilaahay baa lagu kaaftoomaa reer Hebel iyo Hebel iyo Hebel waxba taran kaaftoonkeena inoo daaya nimcada inoo daaya diinta iyo masaajidda iyo madrasadaha iyo nimcada ka socota inoo daaya jaamacadaha iyo iskuulada waxbarashada inoo daaya nimca lagu jira ninkii aqlilahow wax fiirfiira suuqa mar noloshu sidii sid bursiimada reer Soomaaliland iyo saami qaybsiga iyo wax tabashadu in badan bay soo jirtay gobolada geesaha way ka soo jirtay waa la waday qoladana macaankay ku dhagayeen macaankii waa la isaga dacareeyo waar inaan la kala adkaanay waa tusteen Soomaaliland reer Soolow idinaa talax teginaan leahay waxaan idin kula talinaynaa reer Sool gaar ahaan inaad iyo xukuumadda maanta dalka ka talisaba inaad u dhagan nuglaataan cid alla cidii nabad meesha ka doonaysa hadday dhaqanta iyo hadday beelaha caalamkeena dhex socda tahayba waa in la dhagaystaa in la aamini karaalahayna waxaan leeahay war waxaa tabanaysin fadhiga ku sheegta dhimasho dambeyaanay inagu dhicin intaa weeyo nuxurku waxaan idin ka codsan kula warbaahineedkan ay ku qabteen magaalada Boorame xarunta gobolka Awdal odayaashan iyo waxgaradkan ayaa ugu horreyn shirkoodan jaraa'id waxay ku bilaabeen xiisadda ka taagan magaalada Laascaanood ee xarunta gobolka Sool ee Soomaaliland waxayna sidoo kale labada dhinac ugu baaqeen in ay aqbalaan xabad joojinta oo ay qaataan nabadda sidoo kalena waxay taageereen ergada madax dhaqameedka ee ku sugan magaalada Caynaba iyo cid kasta oo danaynaysa in arrintaasi ay nabadda ay ku soo dabaasho waxaana ay fariin ay u direen qurbajoogta gobolka Awdal waxaanu isugu nimidnay inaanu ka hadalno hal qodob oo ah xagga nabadgelyada taasi weeyaan waxa isku kaaya keenay waxaanu halkan ka jeedinaynaa insha Allah inaan baaq nabadgelyo oo ku wajahan dawladda Soomaaliland iyo gobolka Sool inaan iyadana ka jeedino waxaan leenahay marka hore reer Sool oo walaalahayo waxaan leenahay dadka wixii dhintay Allah u naxariisto wixii dhaawacmayna Ilaahay ha u booga dhayo ee labada dhinacba wax kale oo aan leenahay walaalahayo dagaal wiil uun baa ku dhintay wiil kuma dhasho nabadgelyada hal qaato ayaanu leenahay dhinaca dawladda Soomaaliland iyo dhinaca reer Sool iyo waxaan u leenahay hal qaato nabadgelyada waxaan u leenahay ergada fadhida insha Allah meesha layda aynaba fadhida nabadgelyo doonka ah ee doonaysa inay halka u fadhida inay labada dhinac isku soo dhaweeyaan ama ay maxay aydaanay nabadgelyo ka dhexdhaliyaan waxaan leenahay hal aqbalo baaqi ay ku baaqeen in nabadgelyo waxaan leenahay goboladani Awdal iyo Seleliyo gabiliyo intii beelahani ay degan yihiin waxaan leenahay in iyaguna nabadgelyadooda ha ilaashadaan waxa kale oon leenahay walaalaha iyaga dibadda joogay qurba jooga ee rag iyo dumarba leh ee fiidiyo baalaha whatsappyada iyo maxayga habeenkii ka soo hadlaya war walaalahayow haddaad naga caqli badantiinoo wax idinka guuxayaan kaalay oo aan tashanoo na qanciya idinkana waan idin qancinaynaa waxaan haynaya bal waxaad haysiinaan iskula nimaadno laakiin haddii aad tidhaahiin habee wadsaydad caruurta iyo dumarka aad kala soo hadhadashaan waxaan u qaadanaynaa annagu dadka iyagii maxay ahay xaasaska iyagii iyo caruurtayadii dibadahan geysanay idinkuna qaxa baan u qaadanaynaa haddaad qaxa jeceshihiin caruurihiin iyo dumarkeenna noo keena aan mar wada qaxno haddii kale waxa weeyi noo jiibtaani hurdo kale keenaan leahay walaalahayga dibadda jooga mid waxaan la hadlaynaa dawladda Soomaaliland iyo reer Sool iyo dagaalka halka ka socda
مركا وحن لين هاي بيش عالمك يو عدك استو او نبادة جعل او اسكو تاك تاي مقرر ساين بيش عالم نبادة يو او دقال كاي جوك سدو واسو دوين اينا وار بربر تاگن لهاي كم بدباران لهاي نياد ياسك استبا وحن لين هاي هلقاتو نبادة هلقاتو نبادة لاي دابان تموغتا شان مالبود هنا وحكد عين مقرر سا سول بگرنه سیلهای بلابای بلابانتای تا این لات که ایو اون دیوی دوغو سوند کن او ویلش ولاله ها اسکودن تای امبار داو عبای این دنبهای را کو بیرون و هر که کو جوکس تو یه سو جدی نه کو باقی نه نبود حالا گاتان لرای وادا هذل حالا سوند کد حالا وادا هذل مسلمین بان نهای شعب ام با کو جرا بله مگرس برکه دلها ربطان بانگلای نه و بی عباده ایلهای حالا گیابو حالا لرای وذا هذل نقول بروح الدور يجعليه هاي هما كهله وذا هذل بان يا ذكر بقينا لو وذا هذل الله صون نقضه عدكستا أو إسكت تاكتي نبضنا وانتاجرنا وانتاجرنا الله لجرا لنا تاسوا تاس رير أوضل وعلى رجلا تجرتان نم عاد هاي ستان تيجا هيلا هاي بالو كافتوما هبل يهبل يهبل وحمد تران كافتون كينا ينود داية نم عاد ينود داية دي تا إيو بساجيدا إيو بدرس هذا هاي نم عادك سعتي نود دايا جامعة هاي يسقولا ده برش ده نود دايا نم على لوجرا نكي عقل له هو وحفر في رسوق أمر نرشو واتسوق تالا إسلام تا خضرنا إسلام تا دار خير إسلام تا حزيد ده دبيسة تحابة ده يبي ليسة نرش يبو وسطا نرش يبو ويتا وكلمة كل ده دي بدنا وحلا رهاي وارهدا تلا إنسان كالايا بقعيون بار بق الله ناندسو قارير إلا أي قلو يكيوه الرأي بقرر ساي بقع دلها شيك شيكري بقعيون بار بق الله إذا رأرق نوري يقبجرو إذا تلاحي سبانا نارك كالايا هذا تلاحي ساك كالايا واحد شيكي بلشد رير سول اي والالها يا والالها يو سيدي سيد برسيمة رير سومالي لان iyey saami qayb sigeeyo wax tabashadu in badan bay soo jirtay in badan bay soo jirtay gobolada geesaha way ka soo jirtay waa la waday qoladana macaankay ku dhageyeen macaankii waa la isaga dacareeyo waa in aan la kala adkaanay waa tusteen Soomaaliland reer Soolow idina talax tagina leh idinkuna ha talax tagina يا إذن ترى دافين بحشو جبدة يا عادفتو يا أنا دن تلومين بالهنا دن تالكي لغو هل يمي كي جوكتا هالكي دن تلغو غير يبا جوكتان وحنا إذن كفران بقل وطا إذن كفران وحي لغا كعي وحا كدرن با إمان دورا هدي بلايو تساو سعوت شر آوردنی و دوی کیسی و حکومت رایی میشه حبت تو کنده ایس حکومت دارن و حل نهایی وروان و آرگنی دیگه آدایی کی دیگه نگه ایلا کاره مال آدایی کی دیگه نگه ایلا کاره هدایت کم میلند تو کوی ریر حکومت دیدن ایزی ریر لر نقدو تو مسیبین تدلک ودن که عدو بیسم مجرتو وارهر سال نو حالا گرایده دی نو ده گرایده دانو گراید بن مودیه هدای حق یه دیکتاتوریه دی عین لواط استافا ایتای حال که کیر دایه بیفال لواند کو عصر نای که دایه حال که بلکه در هر آوردال سید رگا و روی رهدن بیفال لگ آنگا هنوز آوینه نسید آیه را هنوز آوینه هدایت آوینه استان سید روب لوشه کی تكاليا ويلكم ودا كان غاي مسؤوله لكن لو حكومي مايو واتساب ايو انترنت لو حكومي مايو ودا نيكي جوغا حكوميا ما انت هلكا وحانو جوغناي واه وي مصلحه وانا فريد بانهاي وحناي وحا ما انت كدعي شول وان كحون لهاي اد بان وحون لهاي وا مصيبه مصيبه ميل هدا كدعدو يا الله باري بوالا سبايا إلا هاي وحان لين هاي حالكا كو قبوجيو إلا هاي سانسان تا سانسان نبضي دا كدقال لين هاي
انتي هرو دمتينا الهي هون حريصو انت وعقبتنا الهي عافيو نبض كل نقضة قريه ندوم يدائية نبض هلقو نقضان لنا دولة دانو علينا هاي دولة دواتي دات كيدا اترنا دات كيدا اترنا دات كيدا قعانت هوس قبصة حوق مجيرو هلا شو نوهي علينا هاي نبضنا هلا يسايم كون اكسنان يسا دولة دون حق هذاتو وعلينا هاي دات كرهي عوضل ايه مانت نقام مقان ايانا لبنوغو مقنانين ايه نبض بان هاي سنائي وأكلنا مثلاً نبض أيضا ينسيجني الله هي إن الله هذا اللان دونه إنه يوم على هذا البركة كجارسينه تدخل إنت الله هو نحرسته وحدا وعنا الله بخسية لبض هذا نحبا وحدا بنا إنا إنك دمن مدونه إنه إنك كل إنسان مدونه إنه هذا الكلام ما أنت وحنا كفر حسن دون آد يا آد كفر حسن هاي إنت قال كسد عشاء نودين شن إشام مالها ويمارسها ينادين أو نبض لجو جوجو نبض هالات كيان لين هاي قرادة دو حلين هاي قرادة وار ولا يدقمت باتين واردت كأغلى قدرت كواه وجان كاتين وارد قال كهل جوجو إرجل الصومالي لين سلادين تا يو وحجرت كلا لبعتنك إشيا صدق إشيا دندول فديدانا هلو يمادو هلا تشدو إرجع وحلا يروح إلى هذا والله وذا كرنا يا إرجع أنا حلا لا تشلو رجع دبده كسو لا عيا هالكا كسو قال يا لا سعانوت لا سعانوت وصومالي لين تذكر يا لا سعانوت وي وذا دشين يسوى صومالي لين بوح كليين نك حودا من يدم عين لا سعانوت كرون لقد دقت دون يو بسم الله واحد لا هاي مركو الرئيسة دتك هالكاي نجا بحي الله بذا دنعها سمري يبان انتي دمتي الله نحرست انت داو عنا الله بوغدو انت دبديد وحنا الكن ساكوي مني تعايل كنا بدا قبل كسول ايه دحبري بيش هالك دقني حكومة دي جوكت وحكا سبا كبلامو وحن مغشن هاي ما انت الصبح ساكا للي لا يربا نغس نفا نغس صبح دو نبد ايا نوريس وحن يقول تلين إن الرسول قارهان إن هي حكومة دا ما تدلك كتلي سبا إن أدقى النقلاتان عد الله عدين نبض ميشا كدونا إيسا هدي دغا تاية هدي بيلاها عالم كينا دح سعودة طيبة وإلا دغا إستا إن لا آمين كرا لهينا وحن لاهي روحا تبين إيسين فرقا كشيكت دي شد بياني إن قدعين انت هاوي ينحركو وحن إذا كأصلي ناي نبض الليل هذا الكوع هو أنت اللي يجيب الليدي أنت اللي يجيب أنا كل يهاي وحن دور النار وان نبض وان نبض كوع نبض ده وتعاقنا يا الكا إذا نجوا عينا بقى دك سيجا إذا نرى لاس عرضو أكتينا ما تنبض بان دور النار إذا كل فديا هذا يرسلنا إرجدو وحلا يرسل ما هي كقادة إرجدا وحدها وحدونا إنسان بدها أفكي نيكو شرطة لكن إرجالا هديدنا نبضنا هديدنا نبضنا هديدا قاق بوكارا قاق بوكارا قاق إذا كنا هديدنا نبض هديدنا دولة نوحا لنا تتقاط شرطابا وانتايين لهم تتقلوا معها وانتاهم انتي لو قدروا انتا ساهد انتانا صوت بال نبضك صوت بال هاكو صوت بال نرباحيه وبات كاوي كافيغان هديا درباخدو او اديشو هدا لا صاحبته انا كاغونا وا صاحبكا سدا وبات كاغا اد اولا دقنتو اولا دقن وا هديا شا سو دبال اور وحان لولان هي او انو دعينينا كادون كيه دباسي سول كدحداي ان الهي انتي دمتا او نخريستو انتي كو دعوانت ان الهي او بوغدايو ملها ما تمشوغينين ان بيلو قبيالد يا قولنمو يا وحيال عين قصك عوان كوسميان وكين كي هوري دك شمال قبيالدي وحي دميش مويان وحين لولان هاي مانتا وان هدان ريا وضلنا يكو باقينا حبت دايلي حلم الموت جوتين هلا نهلا الى اليو هلا قدقو تو رسمي هلا قدقو صومالي وحيكو عانا باشين هلا ودقمو هلا كالقاتو هلا وضتشدو قبيالدي مصيبين هلا تشوتشو الدولة دوي دلالة أنت إتال كده أي نبت قال لا بالها نوح نقول أنا جرادة ده يوم ضحى ده ورد بده هو قال سمع
أركال كي أي سومالي تقارن كشو علينو آدي آدي أدمان الذي خطر دار ما إنا إن أريبه إنه إن بس كل ما ذاني إصلاحي ونال ويا بشير رمضان بفود إنه قصا سبيلي عبادة بيلي بلاي ماها إن لو كفى إذا سنة جانس كار رمضان ثا يبله عبادة حبض هلا جوجو نبض هلا أتكيو آدي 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 عبد الرساق عمر معلوليو تلفشن كسي بي اي بورم واو اسبوع كيسو في عايز احيو ما تكيش سمع ما شاء الله صح ما عاد كوش بصي واحد كوش بتحيل مفرم $10 بات كوش بنكرتها شن بات كوش بنكرتها شن يتون بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها